Hello, hi, salam, Azoul. Bonjour, bonjour pour ceux qui sont dans la matinée, bonsoir pour le soir. Salam, shalom. Aujourd'hui, c'est toujours le même concept. Rien ne change. Là, rien ne change. على تنوير الرأي العام المغربي والرأي العام الجزائري لا يهمنا لأنهما ديماغوجيا سون ستاغني سون بلوكي سون بورني يا دي فرونتيير دي ديليميتاسيون لي سيرفو ديالهم لي سيرفو ديال لي زالجيريان دارهم دي تيرموس وسدوا عليهم بقاو شادين البطروحه ما عمرهم يتقبلوا لي زيكسبليكاسيون ديال لي ماروكان او ميم ماشي ديال لي ماروكان. What do you see? What do you do? What do you pretend? What do you send? You never read. You never accept. You never admit that you are right. Forever run from the beginning just after you feed. You talk too much about the blood. You say always you get your freedom for you from a blue. You never agree with my talk, you never admit that I am true. You never admit that you are another. You are going to fall down in a hole, deep hole, from where you can never go out. What do you say? You say we are slaves. You say we are dominated. No, my friend, we are free in Morocco, Kingdom of Morocco. 14,000 years and more. What are you saying? Why are you shouting? Why are you raging? Why are you jamming? Why are you exploding? I'm laughing, 'cause I know the truth. I'm laughing, 'cause I'm living really in free, free homeland. And you keep on backing. For a long, long time. In 1963, when you attacked Morocco, when Morocco gave an answer, it was about 50 miles or 15 miles to attend of Francia called the king, stop your war. Don't enter to Tendo. We still remember General Ben Omar. We never forget the warriors of Moroccan army. They were in the middle of sun. They gave them a treaty, but France was here to stop Moroccan army. We can keep on backing. Ho, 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 ho. What do you do? What do you say? What do you pretend?
How are you like this? Why don't you wanna stay? Study your history, go back to the past and forget Morocco. Pira-pa-pa-pa-pa-pam. Today is with ceremonial king party. We never foresee, never forget 1963, 1975, 1994. And you keep on backing, saying we are sleep. We are driving you mad, and you are going to be queasy. Look around you, everywhere in your country, and don't try to compete with the kingdom of Morocco. The birth of your country, just in 1962, and we are here. 14,000 years and more. Let them bark in, we are driving them mad. اليوم في كما قلنا تلاقيت مع بليزيوغ توريست. توريست ماشي اللي ضروري المغاربة زايدين في المغرب دي جويف. كاين اللي غير سامع المغرب وجا سي دي جويف دو لا هونغاري كوم جي رونكونتري هيير دو لينيو سوفيتيك انسيان de la Pologne, de la France, ils sont tous venus. يحتفلوا بعيد العرش ويكتشفوا بعيد العرش هو الرمز المملكة ما فيها كذوب ما فيها عيوب الملك محبوب ملك الشعوب غير منهم والو نخليهم في حالهم ما يخندهمش بحالو جميع عندهم بحالو احنا شعب مديار وما قالوا خاف احنا شعب التايش وما قالوا شبعية غرمنا وحسدونا غرمنا وتبعونا والله ما يلحقونا عمرهم يصيبونا انا غير سالي قبي سالي قبي والمغرب هو حبي ديما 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 في قلبي ما نعذروش خسوشو يشوف ماش يقولوا علينا عادي يعرف العداوة ما عندنا جيران نفضل الفيران في الغيران ما عندنا خوت واللي يبغاهم تبغيه الموت خدعونا شحال من مرة كيما حكى والدينا ونحكيه اليوم عمرهم يبردوا حتى يشوفونا
رايحين ودي ما يمرضوا كيشوفونا واقفين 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 ديما واقفين يقولونا منبطحين والبرود كان فوق ريوسهم العيانين العالم كله يشوف اليوم حتى حاجة ما تتخبى الكاميرا بارتو شاعلة تخلي بنادم يتربى يوم يميكو ويكتبو علاش طري عندهم ليه مأسات مأسات حكايات وروايات تبعو بوليزاريو وخداو عاميناتو حنا نحنا بوليزاريو خدينا الشاب خالد طالياني فودين راني غي نضحك مسالي قبي بالصح المغرب هو حبي في قلبي وخا ما يكون عندي ريال في جيبي وين اللوف اين اصال انا ماني انكر وين اللوف اين اصال انا ماني انكر وي لاف يو كينغدوم اوف ماروكو We are ready to fight for you against enemies with no money in our coats. We are warriors. Living like it, ho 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 يسبحوا بينا ليل ونهار يسبونا بسمتا ومليليا ويقولوا الصحراء غربية وعندنا سياحة جنسية يقولوا احنا مصهينين مطبين عندنا الحشيش بزاف نجاوبوهم احنا عدنا المحيط وانتو ما عندكم تخيط ضربوا راسكم على الحيط احنا نبغي اليهود اللي ما خدعونا ما غادرونا بحالكم سبتهم ليليا حاجة شوية راجعة بلاتي صبر عليا الصحراء كبيرة من بريطانيا سميناها الأقاليم الجنوبية الساحلية والحشيش ما صدقش ليكم ناد ليكم الحريقة اون بغيف كي دخلوا كي ايرو رد ديجا واحد بتي طاقتي كتبتو ان كي يعلونا قلنا جمهورية ريافة وريافة ما بغيش يدوروا واحد دورة في تكوين التركيبة ديال الحكومة التركيبة ديال جميع المنظمات اللي عندنا في المغرب الجامعة ديال كرة القدم ديال كرة اليد ديال اي حاجة كتلقى ريافة كاينين تماك كتلقى شلوح كاينين تماك كتلقى ليباغ كاينين تماك كتلقى خنيفرة والاطلس كاينين تماك في مشكل حنا عندنا باغتو كاينين ما عازلينش هذا على هذا نصهم كاع كيف كيف هادي ما وصلولهاش هما ما وصلولهاش بني زناسن سي هو سيدي بغبغ دي زمازيغ القجع ديال الخميسات ديال سوس ديال واتزم رئيس واتزم ديال كرة القدم ديال غنبقاو نضحكو نطولو الموضوع بغينا نطولو لأن حنا ما عندناش داك الفرق داك اللي عندكم نتوما ديال القبائل أون با لو ميم كاركتير
بالنسبه اللي عاود زفت ليكم وتقولي المغرب اللي هجم عليكم، لا المغرب ما هجمش حاسي البيضاء، الجزائر هما اللي هجموا، لان بعد استقلال الجزائر الحسن الثاني زفت عبد الهادي بوطالب، نتوما كعارف قراو اليوميات ديالو تفهموا، يهضروا على القضيه ديال كانوا متفقين باش يعاودوا يتراسيو الحدود اللي كانوا متفقين عليها في 1961 مع فرحات عباس. بن بلا كان محطوط، كانوا حاطينه بن بلا، سيتي كان مان كان محطوط. الوقت اللي شافهم مشى كاع تماك، استقبلوه كاع الحسن الثاني تماك ومشى عندهم، ودا معاه لي كادو، ودا معاه اللبس ديال المينيس، ودا الكوستيمات، ودا التوب، ودا كلشي، ودا الطوموبيلات، ودا لي مرسيدس نوفو نيو ان يو فروم جيرماني. تقريبا اونتخ 20 اي 30 فواتور اللي داهم دي فواتور بريزيدونسيال، بقاو عندهم مده طويله، ركب عليهم بوخروبه، ركب عليهم بوتفليقه، دوريجين نيو ميد ان جيرماني. وهضروا ما بغاوش يجيبوا مع الهضره، قال من بعد نشوفوا. بعد رجع مع سمعنا باللي القوة دخلوا في كيك ودخلوا الحاسيه البيضاء. المغرب غيبليكي، عيط قال لهم اودي الى دوموندي، زفت المرسول ودواء وكل شيء، قال واش هذا الشيء غير انك ديتاشي ولا نتوما اللي عطيتو؟ قال لا راه داك الشيء ديالنا خصنا نرجعوه. المغرب دخل جنرال بن عوض بوغ سا لي دخل جو لوي روندي اوماج فهاد لا شونسون ديال الضحك. دونك سي موا جو شونت اون اون فينون دو ليمور، مي يا دو لا رياليتي دو لا شونسون، اتونسيون يا دي شوز، يا ان تكست لا دودون. جنرال بن عمر دخل رجع، هما دخلوا قتلوا بعد شي 10 ولا 20 واحد اللي قتلوها، قتلوا مغاربه غدروهم ديك القضيه ديال حرب العصابات. المغرب دخل مشى لتندوف، داخل الجيش كان منظم داخل، وصل بقى ليه كلكو كيلومتر يدخل لتندوف، داخل تندوف المدينه تندوف. الحسن الثاني الله يرحمه عيط لبن عمر، قال ليه اتصل بيه، قال لي خصك تحبس وترجع. قال لي كيفاش نرجع وحنا راه تعدوا علينا؟ كاين الجزائريين كيعتبروها انهم انتصروا، راه سي لا فرونس، باسكو لا فرونس بقات في الجزائر ما خرجتش. كنا كنقولوا هذه ديما، اليوم الحمد لله الحقائق غاديه وكتبان، غاديه وكتبان، ما خرجتش لا فرونس، لي تي با سورتي، خلات الدوله انتقمت من المغرب، لان حتى المغرب هضرت مع لا فرونس قالت لي ودي تخلى على المقاومه الجزائريه ونعطيك المناطق ديالك اللي خديت لي انكس تندوف الثوره والعبادله والشعر، نعطيهم لك. المغرب قال لي لا، حنا حتى يستقل الجزائر وحنا الدنيا هانيه بيناتنا. الجزائر ما عقلوش عليه، هو المغرب كان كيظن على انه مادام انهم هلي في جزائريين ومعاون المقاومه ومعاون كذا، فهمتي؟ و جو كخوا راه كاين دي فيديو الخطاب ديال محمد الخامس الله يرحمه، اللي قال لهم يطلب المغاربه يساعدوا الجزائريين في ما كانوا ويدعوا لهم في الصلوات ويساعدهم بجميع الامكانيات. كاين خطاب، وكاين الخطاب اللي في الامم المتحده اللي في 56، وعاود كاع نسينا هذا الشيء ما قلناش. عاود قال لك خدعوا لي 5 الجيريان في الطياره في 56 جو كوا نو اكتوبر ما جات، والمغرب قال يلاه استقلوا الطياره ماشي ديالو، جيب دير بحساب المغرب يلاه استقل. المغرب كان عاد ما يسيرش المطارات ويسير لي زوتاج دولار ولي زاريفي، لي زافيو كانت لا فرونس باقيه، وهذاك سيت ان كومونتير ديال لا فرونس باش توجد لي ليدر ديال لا جي، تعطيهم الشرعيه انهم يحكموا في الجزائر، تختطفهم يا مشات غير تكونهم لافاج سيرفو، تكونهم كيبقاو عملاء ديال فرنسا. وسط منهم بن بلا، بن بلا ما كانش يقدر يقول حتى المغرب، كيقول مراكش، ما يقدرش يقول المغرب، هو ولد مراكش، وكان باغي يكون زعيم كاع ديال شمال افريقيا، ولكن جابو تفليقه ضربو، جا هو ريبوندين ضربوه في نص، في 65 ضربوه في نص ولاحوه في الحبس، وشد المغرب ما عندو ما 56 المغرب ما عندو حتى علاقة، لا فرنسا كانت كتحكم في المغرب العربي اللي كيتسمى ذاك الوقت كله. هادو غير باش كيكذبوا على الشعب، الشعب ديالهم اليوم كيشوف الحقيقه ما كيبغيش يعتقد، يعرف غير يسب ويعاير، هذا هو لاكار دي ساب هي هادي، وهذا هو الاختطاف ديال المزعوم اللي هي فرنسا خباتهم وفورماتهم باش يرجعوا يحكموا في الجزائر. و 75 راكم شفتوا بلا ما نعاودوا، الناس كتبكي، الناس كتبكي، داو لهم رزقهم، داو لهم ملكهم، داو لهم ممتلكات ديالهم، خلوهم في البؤس. ماشي هادشي ما خصوش يتنسى، خصوش هما دابا يعتبروا راسهم، يعتبروا راسهم ما عرفش كيفاش، ولكن هادشي راه واقع.
ركبونا بحال السردين شيفو كشي حطونا في لافرونتيير وضعنا هادو الخير في مرام دينهم ديورهم دينا كاع الرزق ديالنا حنا غير داك الرزق ديالنا نعيشو ما نخدموش كاع يعيش ولدي ولد ولدي خدر والدينا خدمو بكري في الجزائر عملو رزق تما داو منا خداو الولاد والام رماوها في المغرب وخلاو الاب خداو الاب وخلاو الولاد خذوا الام خلاو الاب المهم واحد الفريقه داروها ما يديرها حتى شي واحد في الاسلام ديالنا ما كاينش هذا الشيء هذا ما كاينش دونك بزاف كاين بوكو تيمونيش ما نطولوش المغاربه اللي عارفين هذا الشيء هما ما كيتقبلوش دونك حنا ما درنا دي قضيه الشر بالشر والبادي اظلم حنا ما عمرنا رجعنا الشر للجزائر مالغري هذا الشيء اللي دارته الجزائر المغرب ما طردش الجزائريين وكيقولوا واحد الاسطوره واحد الحكايه هي كيقولوا ان المغاربه طردوا الجزائريين في 63 بعد حرب الرمال هذاك خطا كبير وكتبه كبيره هذوك الناس مشاو بوحدهم شافوا الحرب الجزائري اللي كانوا هنا شافوهم جاهم دي زيلتيماتوم من الافلان قالوا لهم خصكم تدخلوا رحنا في حرب مع الجزائر مع المغرب اون 63 الافلان زيفطت دي ميساج سكري عن طريق العملاء ديالها قالت الجزائري اللي هنا دخلوا دخلوا لالجيري رحنا في حرب مع المروك ان غروند بارتي دخلت وان غروند بارتي ما دخلتش لان لي زالجيريين اللي كانوا هنا الجزائريين اللي كانوا هنا في المغرب كانوا كان عندهم الامتياز انهم كانوا فرنسيين مادام ما داروش حكم وبدلوا المحتوى ديال ريجيس ماتريس ديال الحاله المدنيه كيبقاو فرنسيين كانوا مواطنين فرنسيين ويتمتعون بحقوق كفرنسيين مقيمين في المغرب والجزائر ذات لهم وبالنسبه ديال النزعه الملكيه والدوله الممتلكه ما كاينش النزعه الممتلكه ديال 70 جو 73 سي جو مو سوبيان ماشي كاش هذيك كانت ناسيوناليزاسيون دي تيران اغريكول تأميم الاراضي الفلاحيه والتعويض راه ماشي داولهم كاين هناك تعويض عوضوهم داو لي فرونسي داو لي اسبانيول داو لي بورتوغي داو لي ايجيبسيان السعوديين وعوضوهم ما داولهمش وبقاو الممتلكات ديالهم هنايا راه كاينين في الدار البيضاء دي مليار وفي الرباط قنيطره في محمديه في وجده عندهم دي مليار ديال الممتلكات العقاريه عندهم لي مليار تي فو بارلي بيان فوني استنى راه بداو كيدخلوا لهنا اليوم كاينه لافيت بوكو دو جويف ماروكين دخلوا كيديروا لافيت من بعد غادي نشوفوهم اون فو بارلي دو سا دونك كنجيو نشوفوا هذه القضيه منين جات ان الكذوب كبروا في الكذوب ما طردوا حتى الجزائر ما طردوا حتى واحد ما داو شي حاجه ولكن حنا كنشوفهم ديما هما اللي كيتعداو المغرب المغرب عمرو رجع الشر بالشر والبادي اظلم المغرب عمرو رد المغرب ما داش هذيك المقوله ومن لم يظلم الناس يظلم ومن لم يدد عن حوضه بسلاحه ودع المغرب دار غير ديك لابارتي ديال ومن لم يدد بحبها بسلاحه عن حوضه يهدامي يا زهر المغرب غير كيدافع المغرب توجور اون بوزيسيون دو ديفونس وسبحان الله العظيم واش ما كتجيكمش اعجوبه كيفاش الجزائر جندت كل الدول الشيوعيه وكل المرتزقه وكل الشفاره وكل القتاله وكل المجرمين المبحوث عنهم عبر العالم داتهم لتندوف باش تهاجم المغرب وما استطعتش تزعزع المغرب ولو مترو من الارض ديالو من الاقاليم الجنوبيه الساحليه المغرب ما استطعتش الى يومنا هذا وكتحاول الى يومنا هذا وكتخدم الى يومنا هذا ما استطعتش ودابا انا بغيت نفهم كون كانت كنا مع شي دوله عندها الفير بلاي عندها الروح الرياضيه تقول لك اولي مان انا راه خسرت فلوسي وجاني غير انا فوتر دو تو سا الدوسي راه في الامم المتحده الي زيفت الدوسي الامم المتحده دابا Si l'Algérie veut se débarrasser du Polisario, qu'est-ce qu'elle va faire? Elle va tenir le Polisario, elle va être d'âge. Ou là où un organe national, ou là où un organe qui est un organe, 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 qui est un organe
c'est un lourd fardeau aujourd'hui pour eux. ما يقدروش يحيدوه، مسلح، مأطر، مكون، وعنده أسرار، عنده أسرار كتيرة. لي ليدر ديال البوليس عندهم أسرار كتيرة، ما يمكنش يتخلاو عليهم. عندهم الخابية، قاع الخابية يجبد لك شنو كاين شنو كاين، فهمتي؟ خلينا الفلوس اللي كتفرق كانت كتفرق عند بومدين باش كيشريو الاعترافات، لا عندهم أسرار اللي حنا ما عارفينهاش، عند هادوك اللي معينينهم. معينينهم مبعوثين في اوروبا، معينينهم دي كونسولا، معينينهم فهمتي الوزراء والرئيس هو ان ما كيتقبلهاش الجزائري. كتقول ليه فرنسا، كيقول لك نتوما اللي باقيين مستعمركم في فرنسا، حنا دايرين بارتناريا، دايرين شراكه، حنا تعامل دونون دونون، غانيون غانيون، ماشي مستعمرنا، هما يربحوا حنا نربحوا، بيع وشراء، كوميرس، بارتناريا كوميرسيال، ني بلوس ني موان. تهضر لي على لي سوسيتي فرونسيز اللي كاينين هنا، هما كيربحوا حنا كنربحوا، حنا عارفين، حنا ماشي تقرينا حنايا على تاكماد وبيزورنو وداكشي اللي كانوا هنا كاملين وسيطاس وداكشي ولا ليداك ولا تهضر لي ولا لي سوسيتي اللي كاينين دو تك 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 نو. المغرب دونون دونون، المغرب سي سكي لو في. كنتو كتهضروا هادشي استعمار، راه نتوما اللي مستعمرين، نتوما اللي الامارات خدات لكم كاع لي بور، دوله كنتو كتعيربوا عليها كنتو تقولوا ناموسة خدات كاع لي بور، نتوما لي لاشين كتبني لكم في لو كرون بور وعندكم 25 عام باش تخلصوه، سينو يولي ديالهم. نتوما اللي كتعيطوا للمستثمر على برا تقول ما يخدموا يخدموا، يصاوبوا لينا حنا ناخذوا غير 0% ولا 2%، لان ما بقاش عندكم لو كابيتال باش تخدموا بلادكم، قتلتوا قتلتوا الميزانيه قتلتوها. دابا اي واحد يجي الجزائر يقول بغي ندير هادشي يعطيوها ليه. هما يشيخ دي زانفستيسور دابا باش يقلدوا المغرب، يشيخ دي زانفستيسور اترافيغ لو موند باش يخدموا عندهم. عطيهم لي فرانشيز، عطيهم لي زافونتاج، عطيهم كلشي ولكن ما بغاوش. سي ان بيي كي مناسي دو لانسيكوريتي، غير مؤمن كونترارمون ماروك. هما خلاو هاد الصحراء، بغاو يضربوا على بزاف ديال الحوايج، كيقول لك الا خلينا البروبليم ديال الصحراء المغرب غادي ينهار اقتصاديا الا ما نهارش حربيا، لان المغرب باقي واقف بالجنود ديالو. تحياتي الى الجيش الوطني، الجيش الملكي، الجيش الوطني، وكندعيو الجيش الوطني الشعبي ديالهم طوال الدوام والصحة. أما تحية الجيش اللي كيدافع عن حق بصلابة عن التراب المغربي، الجيش الملكي الباسل اللي عنده تاريخ عدة دول راه كيعرفوه. المهم هما كيقول لك حنا لا خلينا بروبليم ديال الصحراء كوميم اون فا ديغونجي لو ماروك، دول تخاف تعامل معاه. لانستابيليتي، لانستابيليتي اي لابسونس داسيغونس دو سيكوريتي، غياب الامن، الامن في البلاد. كيقول زعما بنادم غيخاف يدير تماك سي تمارات، راه كاين واحد الحرب وكيديروا دعايات، راه يوميا بلاغ في الاذاعات الرسميه الجزائريه، يوم بلاغ انهم قصفوا وضربوا في الصحراء. المغرب بغاو بهذه الطريقه، بغاو زعما يهرسوا السياحه، يهرسوا المستثمرين، يهرسوا كلشي، كلشي يولي يخاف يجي هنايا. وكانوا طلقوا لاباراسيون ديال الكركارات اللي خصنا نديروا مناسبه للكركارات، هي سبب اكتشاف جميع الاختلالات اللي عندهم. الكركارات اللي جات باغ اوردر دو لا فرانس، سويدي باغ اوردر دو لا فرانس، بلالجيري، الجيري باغ اوردر بوليزاريو، ساعة ما صدقاتش. دونك لان الدول اللي كتبتزنا كتبتزنا عن طريق الجزائر، والجزائر لان سادة بوليزاريو لا المانيا ولا اسبانيا ولا فرنسا ولا عدة دول اللي هي مرتشية، ما نقولوش مارقة نقولو مرتشية، لان ما بغاوش المغرب. المغرب سيتي ان بيي ايمرجون، واخد طالع الديفلوبمون، بغاو يهرسو ويخليو تونس والجيري هي اللي في الواجهه. المهم باش ما نطولش، المهم مالغري داك اللي بغاو يحسنوا بك لو سونتيمون دان سيكيغيتي، المغرب بنا الصحراء، الاقاليم الجنوبيه بناها ودار فيها، عطى واحد الصوره واعره على الاقاليم الجنوبيه، ولاو يبانو داكشي تري مودرن، وبان عدد الملايير، الملايير تستمر تبنى اي اون ميم طون.